قېرىندىشى مەمەت توختى توغرىلىق يەنە قىسقىچە سۆز قىلغۇم كەلدى. مەمەت توختى 98-يىلى كۈزدە بىز ئامېرىكىنىڭكى نيۇ يوركتىكى كولومبىيە شتاتىدا بىر كونفېرانس ئۇيۇشتۇرغان، شۇنىڭغا كەلگەن تۈركىيەدىن. ئۇ ۋاقتىدا ئامېرىكىدا قېلىپ قېلىڭ دېسەك، كانادادا بىر بوشلۇق باركەن، بۇ يەردە ھەر قايسىڭلار باركەنسىلەر، كانادادا ئۇيغۇرلار بولغان بىلەن ھېچقانداق پائالىيەت قىلمايدىكەن، مەن شۇ يەرگە بېرىپ، شۇ ئۇيغۇر داۋاسىنى شۇ كانادادا قىلاي دەپ، ئۇ يەرگە بارغاندىن كېيىن مانا ئۆزىنى شۇنىڭغا تەييارلاش ئۈچۈن قانۇندا ئوقۇدى. مانا شۇنىڭ نەتىجىلىرى بىلەن ھازىر كۆرۈۋاتىمىز، شۇ نەچچە يىل بۇيانقى كانادادا نۇرغۇن نەتىجىلەر كېلىۋاتىدۇ. رەھمەت سىزگە. ئەمدى بىزنىڭكى ئابلاجان لەيلى نامان ئەپەندىم، بۇ 90-يىلنىڭ ئوتتۇرىلىرىدىن تارتىپ ئامېرىكىدا پائالىيەت ئېلىپ كېلىۋاتقان، پائالىيەت قىلىپ كېلىۋاتقان پائالىيەتچىلىرىمىزنىڭ بىرسى. ئابلاجانمۇ ئۆزى يېتىشتۈرۈش ئۈچۈن ئامېرىكىدا قانۇن ئوقۇپ، ئۇيغۇر داۋاسىنى ھازىرغىچە ئېلىپ كېلىۋاتىدۇ. مەرھەمەت، ئابلاجان. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلىرىم. چارچاپ كېتىپ ئاۋازىم سەل پۈتۈپ قاپتۇ. ھەممىڭلار خوش كەپسىلەر. شەخسەن مەن بۇنچىۋالا بۇنچە ئۇيغۇرنى بىر ئورۇندا كۆرمىگىنىمگە 26 يىل بوپتۇ. سۆيۈندۈم. دېمەك، بىزنى ھېچكىم تۈگىتىۋېتەلمەيدىكەن. مېنىڭ داۋاملىق ئەڭ ئىشىنىدىغان، ئۆزۈمنى ئەڭ ياخشى كۆرىدىغان بىر سۆزۈم بار. ئۇ بولسىمۇ، كۈرەش قىلغان مىللەت ھېچقاچان ۋە ھېچقاچان يوقالمايدۇ. ئەمما قانداقتۇر، قولىدا بىر تۆمۈرنىڭ سۇنۇقى يوق تۇرۇپ، ئۆزىدىن كۈچلۈك بولغان، بۈگۈنكىدەك ئاتوم ئېنېرگىيە كۈچلىرىگە مۇنتىزىم ئارمىيەسى بولغان بىر ھاكىمىيەت بىلەن ھېچقانداق بىر قورالسىز بىر سۈنئىي سالاغا ئولتۇرۇشنى تاما قىلغان ئەخمەق مىللەتلەرلا بىر مىللەت سۈپىتىدە تامامەن دۇنيا سەھنىسىدىن يوقىلىپ كېتىدۇ. دېمەك، بىر مىللەتنى ياشىتىدىغان نەرسە ئۇنىڭ تىلى، چىرايى، مەدەنىيىتى، بۇلار يېتەرلىك ئەمەس. بىر مىللەتنىڭ جۇغراپىيەلىك ئورنى ۋە باشقا ئۆزىدىن كۈچلۈك بولغان مىللەتلەر بىلەن ئۇزۇن ۋاقىت بەختكە قارشى بىز ئۇيغۇرلاردەك بىرلىكتە ياشاپ قېلىشى سەۋەبىدىن بۇ تىلنى ئورتاق ئىشلىتىپ، داۋاملىق، مەسىلەن، خىتاينىڭ تىلىنى بىز قوبۇل قىلغان چېغىمىزدا، بىز داۋاملىق خىتايچە گەپ قىلساق، بىزنىڭ يۈز ئاسىللىرىمىز، يۈزىمىزنىڭ گۆشلىرى خىتايچە بىراق، ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن چىرايىمىز ئوخشاپ قېلىشى مۇمكىن. ئەمما بىر مىللەتنى قوغداپ قالىدىغان نەرسە ئۇ مىللەتنىڭ غۇرۇرىدىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن دۈشمەن بۈگۈن بىز ئۇيغۇرلارنىڭ ئۆيىمىزگە ئەركەكلىرىمىزنى تۇتۇپ سولاپ، ئاجىزلىرىمىزغا خىتاي ئەركەكلىرىنى ئۆيلىرىمىزگە يەرلەشتۈرۈپ، مىللىتىمىزنىڭ غۇرۇرىنى دەپسەندە قىلىۋاتىدۇ. مەن بۈگۈن سىلەر بىلەن مىللىتىمىزنىڭ غۇرۇرىنى قانداق قىلىپ تىكلەپ، بۇ مىللەتنى خۇددى بۈگۈن 30لارچە، 300لەرچە يىغىلغان بولساق، بىز يەنە مىليونلارچە قايتىپ كىرىپ، دۆلىتىمىزدە ئەركىن، ئازاد، مۇستەقىل، ھۆر ياشايمىز. بۈگۈن بىرەيلەن مەندىن ناھايىتى مۇھىم بىر سوئال سورىدى. ياش بىر يىگىت، مەن كۆزۈمگە ياش كەلدى. دەيدىكى، ئازادلىق بىلەن مۇستەقىللىق ئىككىسى بىر گەپمۇ دەپ. مەن ياق دېدىم. مۇستەقىل بولمايمۇ ئازاد ياشىغىلى بولۇشى مۇمكىن. شەخسەن بىزنىڭ چەت ئەلدە ياشاۋاتقان، بولۇپمۇ دېموكراتىك دۆلەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلار، بىز ئۆزىمىزنى ئازاد ياشاۋاتىمىز دېسەك بولىدۇ. چۈنكى ھاياتىمىز، ئىقتىسادىمىز، كۈندىلىك تۇرمۇشىمىز ھېچقانداق تەھدىتكە ئۇچرىمىدى. مانا بۇ بىر ھاياتتىكى ئازادلىق. ئەمما مۇستەقىللىق باشقا گەپ. مۇستەقىل دېگەن چاغدا ئۇ بىر زېمىنغا باغلىنىدىغان، بىر تۇپراققا باغلىنىدىغان بىر نەرسە. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ داۋامىز ھېچقاچان ۋە ھېچقاچان سىياسىي داۋا ئەمەس، ئەكسىچە ئۇ ھەق تەلەپ داۋاسى. زېمىن داۋاسى. نېمە ئۈچۈن بىز ئۇيغۇرلارنىڭ داۋاسىنى ھەق تەلەپ داۋاسى دەيمىز؟ مەن بىر ئۆمۈر قانۇن ساھەسىدە ئوقۇغان ۋە شۇ كەسىپتە ئىشلىگەن ئادەم بولۇش سۈپىتى بىلەن بۇنى قانۇنىي جەھەتتىن ئىپادىلىمەكچى بولسام، ھەق تەلەپ داۋاسى دېگەنلىك ئىنسانلارنىڭ ئۆزىگە تەۋە بولغان ھەق ۋە ھوقۇقلىرىنى مەيلى قايسى خىل ئۇسۇلدىن پايدىلىنىپ قوبۇل تارتىپ ئېلىشتىن قەتئىينەزەر، ئۆز ئەسلىگە كەلتۈرۈش، بۇ بىر ھەق تەلەپ داۋاسى. ئۇنداق بولسا، بىزنىڭ داۋامىز نېمە ئۈچۈن ھەق تەلەپ داۋاسى؟ چۈنكى بىز ئۆزىمىزگە ئەلمىساقتىن تەۋە بولغان، ئەجدادلىرىمىزدىن نەچچە مىڭ يىللارچە بىزگە مىراس قالغان ئانا تۇپرىقىمىز، ۋە ئۇنىڭ ئىگىدارچىلىق ھوقۇقىنى قولىمىزغا ئېلىش خۇددى ئاتا بوۋىمىز ئۆزى كېسەك قوشۇپ، ئۆزى لاي ئېتىپ، ئۆزى سالغان بىر ئېغىزلىق ئۆينى قانداقتۇر باشقىلار تارتىۋالسا، شۇ چاغدىكى شۇ دادىمىزنى بىلىدىغان قوشنا-قولۇملارنى، مەھەللە ئاقساقاللىرىنى يىغىپ، شۇ ئۆينى دادىمىزنىڭ سالغانلىقىنى ئىسپاتلاش ئارقىلىق شۇ ئۆيىمىزنى تارتىۋېلىشتىن ئىبارەت داۋا، مەن سىلەرگە دەۋاتقان ھەق تەلەپ داۋاسى دېگەن بۇ. ئۇنداق بولسا، مەن تېمامغا قايتىپ كەلسەم، بۈگۈن بىزنىڭ تېمىمىزدا، ماڭا بېرىلگەن تېما مۇشۇ مۇستەملىكە ئاستىدىكى مىللەتلەرنىڭ مۇستەقىللىقىنى قوغداش ھەققىدە خەلقئارا قانۇن بارمۇ؟ ئەلۋەتتە بار. ئۇنداق بولسا بىز شۇنىڭدىن بىر مىسال كەلتۈرەيلى. مەن بۈگۈن سىلەرگە مۇشۇ خەلقئارادا مەۋجۇت، ھازىرمۇ مۇشۇ بىز سۆزلەۋاتقان مىنۇتنىڭ ئىچىدە يولغا قويۇلۇۋاتقان بىر قانۇندىن تۆت دانە مىسالنى كەلتۈرۈپ، مەن شۇنى يېشىپ چۈشەندۈرۈپ بېرىمەن. شۇڭا يۇقىرىدا خانىم ئەپەندىم 7 مىنۇت ۋاقتىنى ئاز سۆزلەپ قالدى، شۇڭا مەن سىزدىن 2-3 مىنۇت ئېلىۋالماقچىمەن. مەن سىلەرگە بۈگۈن 1959-يىلى 11-ئاينىڭ 20-كۈنى ماقۇللانغان مۇشۇ مۇستەملىكە ئاستىدىكى مىللەتلەرنىڭ مۇستەقىللىقىغا يول قويۇش خىتابنامىسىنىڭ، يەنى 1514-نومۇرلۇق ھۆججىتىنىڭ بىرىنچى ماددىسىدا مۇنداق دەپ كۆرسىتىلگەن. مەن دەۋاتقان بۇ قانۇن ئاشۇ 1959-يىلى قۇرۇلۇپ، تاكى مۇشۇ مىنۇتنىڭ ئىچىدىمۇ ئىجرا قىلىنىۋاتقان بىر قانۇندىن سۆز ئېچىۋاتىمىز. ئۇنداق بولسا، بۇنىڭكى 1514 نومۇرلۇق ھۆججەتنىڭكى بىرىنچى ماددىسىدا بىر مىللەتنىڭ ياتلار تەرىپىدىن قۇل قىلىنىپ ئېزىلىشلىرىگە ئۇچرىشى، ئىنسانىي ھەق ھوقۇقلىرىنىڭ رەت قىلىنىشى ۋە چەكلىمىگە ئۇچرىشى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ پىرىنسىپىغا تۈپتىن خىلاپ، شۇنداقلا دۇنيا تىنچلىقىنى كاپالەتكە ئىگە قىلىش ۋە تەرەققىي قىلىشقا زىيانلىقتۇر، دەپ بەلگىلەنگەن. بۇ ماددا نېمە دەۋاتىدۇ دېگەن چېغىمىزدا، ھەرقانداق بىر مۇستەملىكە ئاستىدىكى مىللەت، خۇددى بىزگە ئوخشاش مىللەتلەر، ئۇلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرى دەخلى-تەرۇزغا ئۇچرىغاندا، ئۇلارنىڭ مىللەت كىملىكى بۈگۈنكىدەك يوقىتىلىشقا قاراپ ماڭغاندا، ياكى ئۇلار ئۈستىدىن ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىپ، بۈگۈنكىدەك خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ھەددىدىن ئاشقان ۋاقىتلىرىدا، ھېلىغۇ بىز ئىككى قېتىم دۆلەت قۇرغان مىللەتكەنمىز، ئۆز ئىختىيارىمىز ۋە ئۆز رازىلىقىمىز بىلەن ئەشۇ ھۆكۈمران سىنىپ بىلەن كېلىشىم تۈزۈپ، ئۇنىڭ ئاپتونومىيىسى بولۇپ ياشاۋاتقان مىللەت بولۇپ قالغان تەقدىردىمۇ، شۇلارنىڭمۇ مۇشۇنداق زۇلۇملار، بىر مىللەتنى يوقىتىش، ئۇنىڭ ئىدىيىسىنى يۇيۇش، ئۆز تۇپرىقىدىن قوغلاش، پەرزەنتلىرىنىڭ مىللىي كىملىكىنى يوقىتىشقا ئۇرۇنغان چېغىدا، بۇنداق ئاپتونومىيە ئىچىدىكى مىللەتلەرنىڭ قولىغا قورال ئېلىپ، ھاكىمىيەت ۋە مۇستەملىكىچى ئۈستىدىن كۈرەش ۋە ئىنقىلاب قىلىش ھوقۇقى بار، دەپ بەلگىلەنگەن. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇرلارنىڭ مۇشۇ بىرىنچى ماددىسىغا قارىساقلا، بىز ئۇيغۇرلارنىڭ تاشقى دۇنيادا كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى ۋە ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن ئاللا تەرىپىدىن بىزگە بېرىلگەن ئىنسانىي ھەق ھوقۇقلىرىمىزنى قوغداش بىلەنلا ئەمەس، ھەتتا بىر قولىمىزدا قەلەم، بىر قولىمىزدا قورال. خۇددى بىزنى بۈگۈن بېسىۋېلىپ مونوپول قىلغان، رەسمىي بىر مىللەت سۈپىتىدە يوقىتىۋېتىشكە ئۇرۇنغان مۇشۇ ھاكىمىيەتنىڭ ئاستىدا بولغان ماۋزېدۇڭ مىلتىقتىن ھاكىمىيەت چىقىدۇ نەزەرىيىسىگە تايىنىپ، بىزنى بۈگۈنگە ئېلىپ كەلدى. ئۇنداق بولسا، بىز ئۇيغۇرلاردا ئۈششۈپ قالغان يەرگە قاتام دەيدىغان گەپ بار. ئۇنداق بولسا، بىزمۇ ئۇنىڭغا قوراللىق كۈرەش قىلساق، خەلقئارالىق قانۇنلاردا بىزنى تېررورىست دەپ قالارمۇ؟ خىتاينىڭ يۇنىفورما بولغاچقا، مۇنتىزىم ئارمىيىسى بولغاچقا، ئۇنىڭ ھۆكۈمىتى، ئۇنىڭ ئاتوم يادرو قوراللىرى بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭ خەلقىمىز ئۈستىدىن ئېلىپ بارغان قىرغىنچىلىقلىرى قانداقتۇر بىر سىياسىي، ھەربىي ئۆزگىرىش، بىزنىڭ خەلقىمىز پۇقراچە كىيىنگەنلىكى ئۈچۈن ئۇنىڭغا قارشى ئۇنى ئۆلتۈرسە تېررورىست بولامدۇ؟ دۇنيادا نەدە بۇنداق تېتىقسىز مەنتىق بولسۇن؟ بىز بىر ئەسىرگە يېقىن دەۋا قىلىپ كەلدۇق. يىغلاپ كەلدۇق. ئەمما بىر نەرسىنى ھېس قىلدۇقكى، يىغلاش بىلەن، دەۋا قىلىش بىلەنلا بىزنىڭ ئىشىمىز تامامەن بىز بايا يۇقىرىدا ئوتتۇرىغا قويغان زېمىن، تۇپراق مەسىلىسىنىڭ ھەل بولمايدىغانلىقىنى ھېس قىلدۇق. ئۇ دېگەنلىك، كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى داۋاسىنى قىلىش زىيانلىق دېگەن ئەمەس. خەلقىمىزدە شۇنداق بىر ئېغىر گاڭگىراش بار. كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى دېگەن داۋادىن پايدىلىنىپ، خەلقئارادىكى دۆلەتلەرنىڭ ئىشىكلىرىنى ئېچىش ۋە ئۇلاردىن ئۈنۈملۈك پايدىلىنىشتىن ئىبارەت بۇنداق بىر يوللۇق داۋانى قانداقتۇر مىللەتنىڭ خائىنلىرى، ۋە مىللەت ساتقۇچىلار قىلىدىغان ئىشلاردەك بىز ئۇلارنى چەتكە قېقىپ، زىددىيەت تۇغدۇرۇۋاتىمىز. مۇستەقىللىق ئۈچۈن، زېمىن داۋاسى ئۈچۈن قان تۆكۈش كېرەك. مۇستەقىللىق دېگەن گەپ قان بىلەن يۇغۇرۇلغان تۇپراقتىن بىر ۋەتەن چىقىدۇ دېگۈچىلەرنى دۆت، كاللا ئىشلىمەيدىغان، ئاتوم بومبىسى بار دۈشمەنگە تۆپىدىن چىقىپ ھۇجۇم قىلىدىغان بىلەرنى كۆرسە دەپ، زېمىن داۋاسى قىلىدىغانلارنى ئەخمەق، دۆت، ئوقۇدىغان ساراڭغا چىقىرىۋاتىمىز. بىرلىك، بىرلىك دەپ توۋلاۋاتىمىز، ئەمما بىرلىكنىڭ نېمىلىكىنى بىلمەيۋاتىمىز. ئەگەر بىز بىلىدىغان بىرلىكنى ئاللا بىلمەسمۇ؟ بىزنى ياراتقان ئاللا بەش بارماقنى ياراتتى، مۇشۇنى بىر قىلىپ يانتاق قويالماسمىدى؟ ئەلۋەتتە قىلالايدۇ. ئۇ بىزنى ئۆزى ياراتتى. لېكىن نېمىشقىدۇر بەش بارماق بىلەن قوشۇلۇپ. دېمەك، ئۇ بەش بارماق بەش خىل ھەرىكەت قىلىپ، ۋاقتى كەلگەندە، بىزنىڭ پارتىيىمىزنىڭ ئىدېئولوگىيەسى، مەن ئىنشائاللا يېقىن كەلگۈسىدە پۈتكۈل خەلقىمىزنىڭ ئىدېئولوگىيەسى بولغۇسى دەپ قارايمەن. بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. مەندىن باشقا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر سىنىپ، ھېچقانداق بىر گۇرۇھ ۋە ھېچقانداق بىر ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق دەيدىغان ئىنتايىن يۈكسەك بىر مىللەتچىلىك بىلەن ئوتتۇرىغا چىقمىقىمىز لازىم. ئەنە شۇ ئىدېئولوگىيە بىزنىڭ بۇ تومۇرىمىز ئارقىلىق بۇ بەش بارماقنى يىغىپ، دۈشمەنگە قارشى ئەڭ ئەشەددىي مۇش غايىلىرىدۇر. ئۇنداق بولسا، بىز مەيلى كىشىلىك ھوقۇق داۋاسى قىلايلى، مەيلى ئۇيغۇرلارنىڭ دوپپىسىدىكى تالادا تاماق ساتايلى، نېمە ئىش قىلساق قىلايلى ياكى دۇتار تەمبىرىمىزنى كۆتۈرۈپ كوچىغا چىقىپ ناخشا ئېيتايلى. مۇشۇلار ھەممىسى بىزنىڭ مىللەتچىلىرىمىز. بىزنىڭ مىللەتچىلىرىمىز دۈشمەننىڭ بىر چەمبەر چېچىنى يۇلالىغانلىقى ئۈچۈن مىللەتچى بولۇپ، ئۇنىڭ بىر تال چېچىنى يۇلغانلىقى ئۈچۈن ئۇ خائىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىرقى داۋادا مېنىڭ بۇ قېتىمقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنىغا ئامېرىكىدىن ئۇچۇپ كېلىشىمگە سەۋەبچى بولغان ئەڭ مۇھىم نەرسە، بىز مىللەتچىلىك ۋە ۋەتەنپەرۋەرلىكتىن چەتنەپ كېتىپ بارىمىز. 1 مىليارد 400 مىليون ئاھالىسى بولغان، دۇنيادا دۈشمىنى ئەڭ جىق بولغان، دۈشمەنگە ئەڭ باي بولغان بىر مىللەت تۇرۇپ، ئۆز ئىچىمىزدىكى مانا مۇشۇنداق سىياسىي نازۇك مەسىلىلەرنى ھەل قىلالماي، ئۆز ئىچىمىزدىن دۈشمەن ئىزدەپ، ئىنتايىن قىممەتلىك ۋاقىتلىرىمىزنى ۋەيران قىلىۋېتىپ بارىمىز. ئەزىز ۋەتەنداشلار، بىز ئۇيغۇرلار شۇنداق بىر بەختسىز مىللەتمىزكى، بەلكىم مەن شۇنىڭغا ئۆزۈمگە ئۆزۈم سوئال قويىمەن. مەن ۋەتەننىڭ ئاشۇ پۈتكۈل بۇلۇڭ-پۇچقاقلىرىغىچە بارغان، پۈتكۈل تەكلىماكان ئەتراپىدىكى ھەر بىر يېزىلارغىچە قەدىمىمنى تەگكۈزگەن بىر بالا بولۇش سۈپىتىم بىلەن، بىر ئۇيغۇرنىڭ ئوغلى سۈپىتىم بىلەن، بىزنىڭ خەلقىمىز بەك ئېسىل خەلق. ئېسىللىقىمىزدىن، مېھماندوستلۇقىمىزدىن بىز تامىقىمىزنىلا ئەمەس، تۇپرىقىمىزنىمۇ خەققە بېرىپ ئولتۇردۇق. ئەمدى ۋاقتى كەلدى. ئىتتىپاقلاشمىقىمىز، ھەمكارلاشمىقىمىز، ئۆزئارا ئوخشىمىغان بىر قىسىم كۆز قاراشلىرىمىز، ئوتتۇرىغا قويغان سورۇنلىرىمىز، بېرىش-كېلىش قىلغان يېقىنلىرىمىز بىلەن چەكلىنىپ قالماي، بىز قارشى پىكىردىكىلەر بىلەنمۇ خۇددى بۈگۈن مەن مۇشۇ كېلىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنىدا سۆزلىگىنىمگە ئوخشاش، مەن بۇنى بىر مۆجىزە دەپ قارايمەن. مەن داۋاملىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بىر قىسىم يېتەرسىزلىكلىرىنى، ئۆزۈم توغرا كۆرمىگەن قىسىملىرىنى يۇتۇب دېگەن پەيدا بولماستىن تارتىپ تەنقىدلەپ كەلگەن شەخسنىڭ بىرسىمەن. ئەجەبا بۈگۈن يېشىم چوڭ بولۇپ، ئۆلۈمدىن قورقۇپ كېتىپ قالدىمما؟ ئۇيغۇرلاردىن ئايرىلىپ قالماي، دوست تاپاي دەپ كەلدىمما؟ ياق. مەن يەنە شۇ پىكرىمدە. يۇقىرىدا مەمەت توختى ئەپەندىمۇ دەپ ئۆتۈپ كەتتى. بىزنىڭ داۋاغا، بولۇپمۇ ئۆزىڭىز ۋە ئۆزىڭىزنىڭ ئائىلىسىدىن باشقا ئۈچىنچى بىر شەخسكە ۋەكىللىك قىلىمەن دەپ ئوتتۇرىغا چىققان كۈنىڭىز سىزنىڭ شەخسىي كىملىكىڭىزنى تامامەن يوقاتقان كۈنىڭىز. شۇڭا تەشكىلاتقا مەسئۇل بولغان ۋە مىللەتنىڭ ئىشىنى قىلىدىغان خەلقنى، خەلقىمىزنىڭ ئۇلارنى ھەر خىل شەكىلدە تەنقىدلىشى ۋە پىكىر بېرىشى تامامەن يوللۇق. بىزنىڭ ئەرز قىلىش ھوقۇقىمىز ھېچ ۋە ھېچ يوق. چۈنكى بىز ئۆزىمىز خالاپ بۇ ئىشنى قىلدۇق. ئۇنداق دېسەك، بۇلار كۈلسە بولىدىكەن دەپ داۋاملىق كۈلمەڭلار، كۈلمەڭلار-دە، تەنقىدىي پاكىتلارغا، رېئال دەلىل-ئىسپاتلارغا تايىنىپ ئىلمىي شەكىلدە باشقىلارنىڭ شەخسىيىتىگە، ئائىلىسىگە ۋە ئۇنىڭ ئىنسانىي ھەق نومۇسلىرىغا تەگمەيلى. بىز دۈشمەنگە يۇقىرى تۇرغۇزساق ئىنتايىن. ئەمدى مۇشۇ ئاباي قانۇنىمىزنىڭ ئىككىنچى ماددىسىغا كەلسەك، ئەمدى مۇشۇ ئىككىنچى ماددىسىدا مۇستەملىكە يۈرگۈزۈۋاتقان دۆلەتلەر مۇستەملىكە ئاستىدىكى، بىز يۇقىرىدا دېگەندەك، ئاپتونومىيەسىگە ياكى بىزگە ئوخشاش بېسىۋېلىنغان زېمىننىڭ ئىگىلىرىگە، ئۇلارنى قالاق، دۆت، مەدەنىيەتسىز دەپ قاراپ، ئۇلارنى ئىندىجېنس پىپل كاتېگورىيەسىگە كىرگۈزۈپ قاراپ، ئۇلارنىڭكى مۇستەقىللىقلىرىنى رەت قىلىشقا مۇتلەق بولمايدۇ دەپ بەلگىلىگەن. بۇ نېمە دېگەنلىك؟ بۇ ئىككىنچى ماددىسى دېمەكچى بولغىنى، ئەگەر سىزنى كونترول قىلغان، سىزنىڭ ئۈستىڭىزدە ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان، شۇ سىزنىڭ تۇپرىقىڭىزغا ھۆكۈمرانلىق قىلىۋاتقان ھەر قانداق بىر سىنىپ، بىز يۇقىرىدا دېگەندەك، بىزنىڭ بىر مىللەت پۈتۈنلۈكىمىزگە، بىزنىڭ ئىنسانىي قىممىتىمىزگە، زېمىنىمىزغا، ئىگىدارچىلىق ھوقۇقىمىزغا ھۇجۇم قىلغان ۋاقتىدا بىزنىڭ ئورنىمىزدىن دەس تۇرۇپ، ئۇلارغا ھەتتا قوراللىق قارشى تۇرۇش ھوقۇقىمىز خەلقئارالىق قانۇنلاردا بەلگىلەنگەن. دېمەك، بىز ھەر ئىككى داۋانى ئوخشاش شەكىلدە ئېلىپ بارساق، ئەلۋەتتە بولىدۇ. ئۇنداقتا كىشىلىك ھوقۇق داۋاسى بىز ئۈچۈن زىيانلىقمۇ؟ ياق. كىشىلىك ھوقۇق داۋاسى، ئىنسان ھەقلىرى داۋاسىنى چەت ئەلدە ئېلىپ بېرىش، بۇ بىزنىڭ داۋامىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم. چۈنكى خىتاي بىلەن خەلقئارالىق قۇرۇقلۇقتا بىرگە تۇرۇش شەرتنامىسىگە ئىمزا قويغان دۆلەتلەر، ھەر قانداق دۆلەت ئۆزىنىڭ پۇقرالىرىنىڭ ئىقتىسادىي مەنپەئەتى، بىخەتەرلىكىنى ھەر قانداق بىر مىللەت ۋە دۆلەتنىڭ ئۈستىگە قويىدۇ. ئۇنداق بولغانىكەن، بۇلار خىتاي بىلەن بولغان سودا سېتىق، بەزى بىر خىل كېلىشىملەرگە ئىگە چىقىش ۋە ئۇنى قوغداش ئۈچۈن بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى ئاشكارا قوللاشقا ئامالسىز قېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز يۇقىرىدا بىز ئوتتۇرىغا قويغاندەك، بۇ بەش بارماقنىڭ مەيلى قايسى بىرسى بولايلى-دە، بىز ئاشۇنداق ھەر خىل پائالىيەت ئېلىپ بارايلى. ئاۋۋالقىدەك مۇستەقىلچىلەرنى دۆت ساراڭغا، كىشىلىك ھوقۇق ھىمايىچىلىرى ۋە كۈرەشچىلىرىنى خائىن شپىيونلارغا چىقىرىپ، ئۆز ئىچىمىزدىن دۈشمەن تېپىپ، زىددىيەت تۇغدۇرمايلى. ئەمدى ئۈچىنچى بىر ماددىسىدا، ئەمدى مانا مۇشۇنداق مىللەتلەر ئۆزلىرىنىڭكى بىر مىللەت پۈتۈنلۈكىگە دەخلى تەرۇز ئەتكەن چېغىدا، ئۇلارنىڭكى ئۆز مىللىي كىملىكىنى، تېررىتورىيىسىنى، زېمىنىنى قوغداپ قېلىش ئۈچۈن ئۇلارنىڭ قوراللىق كۈرەش قىلىشلىرى ھېچ چەكلەنمەسلىكى كېرەك، دەپ بەلگىلەنگەن. ئۇنداق بولغانىكەن، بىز بۇ داۋا قىلىش پەقەت بۇ خەلقئارالىق قانۇندىكى مەن بىر قانۇننىڭ تۆت ماددىسىنى دەپ ئۆتۈپ كەتتىم. ئۇنىڭدىن باشقا يەنە ئىنتېرنېشنال پابلىك لا، يەنى خەلقئارالىق ئاممىۋى قانۇن دېگەنگە ئوخشاش قانۇنلار بار. ئۇنىڭدا ئۇيغۇرلارنىڭ ئوخشاش مىللەتلەرنىڭ تاشقى دۇنيادا ئېگزايل گاۋېرنمېنتلار، يەنى سۈرگۈن ھۆكۈمەتلەرنى قۇرۇش ۋە ئۇنى تەرەققىي قىلدۇرۇش، ئەسكەر قۇرۇش، ئەسكەر يېتىشتۈرۈش ھوقۇقلىرى بار دەپ بەلگىلەنگەن. ئۇنداق دېسە، نېمەڭگە ئەسكەر قۇرىسەن؟ نەگە قۇرىسەن؟ سەن ئاقمايدىغان گەپنى قىلىپ، مىللەتنىڭ مېڭىسىنى قايتۇرۇۋەتسەن دەيدىغانلار چىقىدۇ. ئەلۋەتتە، مەن سىلەرگە بىر تىرىك مىسال بېرەي. 1960-يىلنىڭ دەسلەپكى مەزگىللىرىدە ئامېرىكا ھۆكۈمىتى CIA، يەنى دۆلەتنىڭكى مەركىزىي ئىستىخبارات ئورگىنى تىبەتلىكلەردىن 2000غا يېقىن ياشلارنى ئەكېلىپ، ئوكلاخوما، تېكساس جاڭگاللىرىدا مەخسۇس شپىيونلۇق ئەسكەرلىك تەربىيەسى ئېلىپ بارغان. ئەمما 70-يىللارنىڭ بېشىدا ئامېرىكا ھۆكۈمىتى خىتاي ھۆكۈمىتىنى رەسمىي دۆلەت دەپ تونۇغان كۈنىدىن باشلاپ، بۇ ئەسكەرلەرنى تارقىتىۋېتىشكە مەجبۇر بولغان. ئەمما تارقىتىۋەتتىمۇ؟ ياق. ئۇلارنى ھىندىستانغا يۆتكەپ، ھازىرغىچە ئامېرىكا ھۆكۈمىتى ھىندىستاندا تۇرۇۋاتقان تىبەتلەرنىڭ ئەسكىرىگە پۇل تۆلەيدۇ. دېمەك، بىز بىلەن تەقدىرداش، دۈشمىنى بىر بولغان، سىياسىي ئەھۋالى بىر بولغان، ھەر جەھەتتىن ئوخشايدىغان تىبەت خەلقىنىڭ بۈگۈنكى كۈنلۈكتە 10 مىڭدىن ئارتۇق ئەسكىرى ھىندىستان ئەسكەرلىرى قاتارىدا ئۇرۇشقا، كۈرەشكە تەييار بولۇپ، مەشىق ئېلىپ بارىدۇ. ئۇلار بۇددىست بولغانلىقى ئۈچۈن بولۇپ، بىز مۇسۇلمان بولغانلىقىمىز ئۈچۈن بولمامدا؟ ياق. ھىندىستان يېقىنقى سىياسەتكە قارىساڭلار، خىتاينىڭ ئەڭ چوڭ دۈشمىنى ۋە خىتايمۇ ئۇنى دۈشمەن دەيدىغان بۇ ھازىرقى مەسىلە. بىز مانا دېمەكچى بولىمىز، مانا مۇشۇنداق سىياسىي مەسىلىلەردىن بىز ئۈنۈملۈك پايدىلانساق، بىز چوقۇم ئەسكەر قۇرىدىغان ئورۇن ۋە ئۇنى تەمىنلەيدىغان ئىقتىسادىي ئەھۋاللارغىمۇ ئىنشائاللا ئېرىشىمىز. شۇنىڭ ئۈچۈن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن جىقراق سۆزلىگۈم باردى. يەنە بۇ خانىمنىڭ ۋاقتىنى قەرز ئالدىم. ھەممىڭلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. مەن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىگە ۋاكالىتەن ھەممىڭلارغا چەكسىز رەھمەت. بىر گەپ ئۇنتۇپ قاپتىمەن. بىزنىڭ بۇ يەردە غەيرەتجان ئورنىڭىزدىن بىر تۇرۇڭ، خاپا بولماي. غەيرەت ئاكىمىز بىزنىڭ پارتىيىمىزنىڭ ئوتتۇرا ئاسىيادا تۇرۇشلۇق قازاقىستاندىكى ئۇستازىمىز، مىللىتىمىزنىڭكى ئەڭ قەدىمكى شەخسى. ئايرىلغان بىزنىڭ پارتىيىمىزغا قاتناشتى. شۇڭا مەن بىلەن بىللە بىر قارشى كۆرگەن بولساڭلار، راھەت چىققان بولاتتى.